ناظرين هڪ دفعو وري ٻيهر نئين ٽاپڪ سان گڏ آهيون اوهان سان اچو ته اسان هاڻي پنهنجي شهرين کان پڇا ڪيون اڄ جو اسان جو نئون ٽاپڪ آهي سنڌ جا اهي چار شهر ڪهڙا آهن جن کي نقطو ناهي اچو. هي جيڪو ٽائر تي اسان جهمپ ڏيون ٿا ان سان اسان جو جيڪو پيٽ آهي جسماني اهو وڏو نٿو ٿئي اچو ته اڄ منهنجي سنڌ جو ٽاپڪ آهي سنڌ جا اهي چار ڪهڙا شهر آهن جن کي نقطو ناهي ڀائي جان کان پڇا ڪيون هڪڙي ذهني ايڪسرسائيز آ جسماني ايڪسرسائيز سان گڏ ادا سنڌ جا اهي چار شهر ڪهڙا آهن جن کي نقطو ناهي انهن جي مدد. پهريون سکر، ٻيون دادو. جن نالو ٻڌايو آ اچو ته هاڻي ٻين دوستن کان پڇون. ادا اڄ جو جيڪو اسان جو ٽاپڪ آ اهو اهو ٽاپڪ آ ته سنڌ جا اهي ڪهڙا چار شهر آهن جن کي نقطو ناهي. توهان ٻڌايو ته سنڌ جا اهي ڪهڙا چار شهر آهن جن کي نقطو ناهي. No, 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 no. هڪ ٻئي دوست سان گڏ آهيون اچو ته ان کان اسان اڄ جو ٽاپڪ پڇا ڪيون ته سنڌ جا اهي ڪهڙا چار شهر آهن جن کي نقطو ناهي. جي ادا. دادو. وڳڻ. سکر. وڳڻ کي نقطو ناهي. وڳڻ کي آهي. وڳڻ کي نقطو ناهي. ڪي گئون کي آهي. اچي ٿو يا نه؟ ايترا آيا. ايترا آيا وڌيڪ نٿا اچن. دادو. وڏي مهرباني. جي ناظرين اڄ جو ٽاپڪ آهي سنڌ جا اهي ڪهڙا چار شهر آهن جن کي نقطو ناهي. اچو ته هن ادي کان معلومات وٺون ته سنڌ جا اهي ڪهڙا چار شهر آهن جن کي نقطو ناهي. جي ادا. نه سنڌ جا چار شهر آهن خبر ته هوندئي نه ته معنيٰ سنڌ جي شهرن جي لاء پڙهڻ ضروري آهي. جا اهي ڪهڙا چار شهر آهن جن کي نقطو ناهي اچو ته هن ڀائي جان کان پڇا ڪيون. سنڌ جا چار شهر دادو. جي ادا ڀاء جو چوڻ آهي ته صرف مون کي دادو ئي ياد آهي سنڌ جا چار ٽاپڪ آ اهو اهو ٽاپڪ آ ته سنڌ جا اهي ڪهڙا چار شهر آهن جن کي نقطو ناهي اچو ته هن ادي کان پڇون ته سنڌ جا اهي ڪهڙا چار شهر آهن جن کي نقطو ناهي. هڪڙو ٺٽو، سکر. پکي کي نقطو ناهي. پکي کي ٽي نقطا. منهنجي سنڌ نيوز انٽرٽينمينٽ جو اڄ جو جيڪو ٽاپڪ هو ته سنڌ جا اهي ڪهڙا چار شهر آهن اچو ته اوهان کي اسان ٻڌايون ان کان پهريان اوهان فالو ڪيو منهنجي سنڌ نيوز ويب چينل کي اڄ جو جيڪو ٽاپڪ هو سنڌ جا اهي ڪهڙا چار شهر آهن سڀ کان پهريان توهان کي ٻڌائيندو هلان سکر ان کان پوء دادو، ان کان پوء مورو، ان کان پوء وارهه. سنڌ جا اهي چار شهر آهن جن کي نقطو ناهي. ڏسندا رهو منهنجي Sindh news web channel. Camera man Mansoor Ali Chandio سان گڏ عبدالغفار ميراڻي، منهنجي سنڌ نيوز انٽرٽينمينٽ.